میری دعا ہے کائنات دا خالق و مالک تو میری حاضری ہوں قبول و منظور فرماوے۔ صوبیدار سردار محمد یوسف صاحب اور انہوں نے اہلیہ مرحومہ دی اللہ پاک بخشش فرماوے۔ جتنے انجمن جان نثاران مصطفیٰ دے کارکنان ہیں اللہ انہاں ساریاں نو قائم و دائم رکھے، جڑے پردہ کر گئے مالک انہوں دی قبران نور والا بناوے۔ عزیز مکرم سردار محمد عمران یوسف صاحب، مار محمد افضل صاحب اور تمام اراکین جامعہ انجمن جان نثاران مصطفیٰ علی پور چٹھا دے دوستان کا شکریہ۔ ایک نعرے دا جواب دے ہوتے میں نوکری شروع کرا۔ نعرہ تکبیر، مرحبا، نعرہ تکبیر، کیا بات ہے، نعرہ رسالت، رسول اللہ، نعرہ رسالت، رسول اللہ، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، غوث اعظم، اچھا بولو، مل کے بولو، سارے بولو، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، ہاتھ بلند کر کے لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، تاجدار ختم نبوت۔ ایسا درود پڑھو زہرہ دا بابا راضی ہو جاوے، سارے پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا جد الحسن والحسین وعلا آلکہ واصحابکہ یا امام القبلتین۔ اللہ پاکا دل نال پڑھن دی توفیق عطا فرما، اس کوٹھی نو دے رحمن والے نو سارے محلے نو اللہ آباد تشاد فرما، آصف مرتضیٰ نو اور ایدی ساری ٹیم نو ہمت اللہ بنا، اللہ انہاں دیاں کوشاں کافشاں بطول دے پتر بھی قبول کرن تو بھی قبول فرما۔ آمین آمین۔ الحمدللہ الحمدللہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان۔ سبحان اللہ۔ اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی الکلام الکریم والفرقان الحمید، فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا۔ سبحان اللہ سبحان اللہ۔ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین، کل ولیات کل سیدان دی توقیر امام حسین۔ کیا بات ہے جی، سبحان اللہ جی، سبحان اللہ۔ پڑے توڑے ہاتھ چاہیاں نو سلام ہے جی، کئی بندے آمن سے موبائلہ وچ وڑ گئے ہو، میں ہاتھا کیا پیاں کل ولیاں تے کل سیدان دی توقیر امام حسین، قرآن دے ہر ورقے دی تفسیر امام حسین۔ سبحان اللہ۔ قرآن دے ہر ورقے دی تفسیر امام حسین، جڑی پھر گئی ظلم دی گردن تے او شمشیر امام حسین۔ علی پور جٹھا لیا سر اچھا کر کے ٹریا کر، کیوں تیرا پیر امام حسین۔
سبحان اللہ جی سبحان اللہ سائیں سارو اچھا کر کے ٹریا کر تیرا پیر امام حسین ہے ہر کہیں نو نئی نصیب وسائل حسین دے زندہ ضمیر لوگ ہیں قائل حسین دے کانڈ تے جو بہ گئے شبیر رک گئی ہے نماز بسم اللہ کانڈ تے جو بہ گئے سائیں رک گئی نماز انگلیاں تے نہیں گڑی دے فضائل حسین دے انگلیاں تے نہیں گڑی دے فضائل حسین دے ذکر حسین میں جب کوئی ایک لفظ سنا دیتا ہے نبی کا سارا کنبہ اس کو دعا دیتا ہے سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ جی میں ہاتھ بھی نہیں چاہنا میز تے ہاتھ بھی نہیں مارنا میں لفظ توڑے وال بھیجنے مولا حسین فرمیندے ان ساڑے عاشقاں دی شان اے ہوئے گی جدن ساڑا ذکر ہوئے گا ساڑے ذکر نو ایویں چون گے جویں چڑیا اپنے دانے نو چون لی ہے جڑے چونانی نہیں آئے تو میں انہاں نال گل ہی نہیں کرنی میں انہاں نال گل کرنی ہے ذکر حسین میں کوئی ایک لفظ سنا دیتا ہے نبی کا سارا کنبہ اس کو دعا دیتا ہے ڈار پہ چڑھ کے ثابت کر دیا غازی ممتاز نے اصلی خون ہی نسلوں کا پتا دیتا ہے سبحان اللہ کیا بات ہے جی سبحان اللہ کربل دے خطیب دی گلے بیماراں دے طبیب دی گلے کربل دے خطیب دی گلے بیماراں دے طبیب دی گلے میں تا شان سنا کے بھی رو پونا سجڑو اے میرے اپنے نصیب دی گلے سبحان اللہ حضرت چلے معراج کو بلغ العلا بکمالہ اندھیرا تھا اجالا ہوا کشفت دجا بجمالہ قرآن با اخلاق گوا حسنت جمیع خصالہ صدقاً یقیناً راسخاً صلو علیہ وآلہ سارے مل کے پڑھو اللہم صلی اللہ صلی اللہ سبحان اللہ سارے پڑھو جی تو سب بہت اچھا پڑھ رہے ہو ماشاءاللہ میں تو تھوڑے ذوق نو ویکھ کے حیران ہونا ہر دفعہ اللہم صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ مدینے دماہی صلی اللہ عرشان راہی صلی اللہ محبوب الہی صلی اللہ اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد وبارک وسلم تسلیما کثیرا کثیرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری عرض ہے کہ کچھ بندے ایسے ہیں جنہاں دے بارے وچ حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا وچ فرما گئے کہ اے ساڈے وچوں ہیں ہی نہیں میں انہاں وچوں دو بندیاں دا میں ذکر کردا حدیث دے حوالے نال پھر میں قرآن ہی پڑھاں گا کیونکہ جس خاندان دا ذکر کرن واسطے تساں مینوں ملتانوں بلایا ہے اس خاندان دا ذکر مولوی دی زبان تو نہیں کریدا رب دے قرآن تو کریدا ہے بات ہے زبان اللہ جی سبحان اللہ اس قرآن وچ میرے بچوں اگر حضرت سلیمان علیہ السلام دے زمانے دی چیوٹی دا ذکر ہے حضرت موسیٰ علیہ السلام دے زمانے دی گائیں دا ذکر ہے یوسف علیہ السلام دے کنویں دا ذکر ہے تو جڑا نانے دے مونڈھے تے باندھا اس حسین دا بھی ذکر ہے واہ واہ سبحان اللہ جی سبحان اللہ میں عرض پیا کرے نا کئی لوگ ایسے بھی ہونے جڑے آدھیں انہوں ووٹ دے سوں او زندہ باد زندہ باد زندہ باد تے الیکشن والے دن خیر نال جیویں یو شناختی کارڈ دکھاویں تے پولنگ افیسر آ کے بھائی تیرا نا ہی ووٹر لسٹ وچ نہیں ہے
پھر وہ منہ بن جاتا ہے کہ یار میں تو پورے علی پور چٹھا وزیرآباد نعرے لاندہ رہا مائیاں تے مائیاں اگے میرا نا ہی کوئی نہیں. آؤ میں انہاں دو ہستیاں دا ذکر کراں جہدے بارے وچ حضور فرمیندے نے ساڈے وچوں ہے نہیں کوئی نہ. سبحان اللہ. اجازت دے ہو جی. یعنی کہ تساں ویک آسمان وال رہے ہو بھی بارش کیوں نہیں آ رہی. اصل چ پھوار آ رہی ہے. اللہ چاہتا ہے کہ حسین دے نوکر کٹھے ہیں ذرا تھوڑا تھوڑا انہوں ٹھنڈا بھی کیتی رکھی تے مہربانی کرو مردے تسی ہو نہیں نہ میں بھی ڈبدا. اللہ دا ذکر کرن نال شکل سونی ہوندی ہے. نبی دا ذکر کرن نال نسل سونی ہوندی ہے. صحابہ دا ذکر کرن نال صدر مکرم عقل سونی ہوندی ہے. اور ولیاں دے ذکر چ فصل سونی ہوندی ہے تے حسین دے ذکر چ میرا پتری شکل سونی ہوندی ہے. ماشاءاللہ. اور جڑے بندے آمن سے دی دیواراں نال لگ گئے ہو میرا تا دل ہے میں کسی ڈاکٹر نو بلواواں یا کہے 10-12 بندے ہیں 10-12 نیرو بیان بھی لیا ہٹیکا ڈران بھی لیا تے وہ آکے نیرو بیان تا ہے کوئی نہیں. میں کہا میں ٹھک بال بھی لیا میں ملتانوں آیا ذرا انہوں میں ڈرپ لاواں. اور خدا دے بندے ہو میں ملتانوں آیا تسی آمن سے دیواراں دے سہارے لگ گئے ہو. حسین دا ذکر تا بیماراں نو صحت یاب کر دینا ہے. مرحبا مرحبا واہ واہ واہ. تسی چاہتے ہو کہ مولوی جعفر کوئی پھیپھڑے دا زور لاوے تا پھر اسی منیے میں نہیں لاندا زور لوں. لفظہ میں طاقت ہوئے جی. باقی میری گل سن لو میں 32 سال تو ذکر حسین کر رہے ہیں. میں جس نتیجے تے سر پہنچا وہ نتیجہ اے ہے قرآن کتاب عظیم ہے. حسین کریم ابن کریم ہے. کیا بات ہے. ہاتھ بندہ وہ چاہے جدا ضمیر ہاتھ آکھے. قرآن کتاب عظیم ہے مولانا. حسین کریم ابن کریم ہے. قرآن ہدل للناس ہے. حسین اسا غریبان دی آس ہے. شابہ شوکت. میں آدھا کیا پیا جی سفیان میں آدھا کیا پیا قرآن حل عطا ہے. حسین ساڑا رہبر کے رہنما ہے. قرآن کتاب جمال ہے. حسین بی بی زہرہ دا لال ہے. واہ واہ سبحان اللہ. قرآن کتاب کمال ہے. حسین بی بی زہرہ دا لال ہے. اور میں نو آکھن دے قرآن فرقان ہے. قرآن تبیان ہے. حسین ساڑی جند ہے. حسین ساڑی جان ہے. سبحان اللہ جی سبحان اللہ. 1 2 3 4 5 جن ہاتھ چاہتا ہے ایک مجھے آنے ہاتھ نہیں چاہتا خیر ہے وہ جگہ دے میں چاہ لینا. قرآن تبیان ہے. قرآن فرقان ہے. حسین ساڑی جند ہے. حسین ساڑی جان ہے. میں نو آکھن دیو قرآن قرآن مبین ہے. حسین دا نانا تاہا کہ یاسین ہے. جی یاسین میں آدھا کیا پیا قرآن شکر ہے. حسین شاکر ہے. قرآن صبر ہے. حسین صابر ہے. قرآن اطہر ہے. حسین طاہر ہے. ان بولو نہ بولو قرآن کی رات ہے. حسین کاری ہے. سبحان اللہ جی سبحان اللہ. شالا تواڈے ہاتھ کسی دے محتاج نہ ہوون. قرآن قرات ہے. حسین قاری ہے. اور مینوں آکھن دی وائے قرآن تے درود ہے تے درود جی حسین موجود ہے. واہ واہ ماشاءاللہ. بسم اللہ بسم اللہ. قرآن وچ درود ہے. درود وچ حسین موجود ہے. جڑا علی پور چٹھا وچ قرآن مائک تے پڑھے انہوں حافظ قرآن آدن تے جڑا سانگ تے پڑھے انہوں محافظ قرآن آدن. سبحان اللہ ماشاءاللہ. واہ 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 واہ. کیا سار مہربانی. 2 بندے ایسے ہیں جنہ دے بارے وچ نبی فرمائے. ویسے 18-20 ہیں. میں 2 دا ذکر کرنا چاہنا کیونکہ 8:15 بجے ٹائم ملیا ہے تے 9-9:15 دے درمیان محفل مقاملی بھی ہے. سبحان اللہ سبحان اللہ. ٹھیک پڑھتا میں بیٹا کیا بات ہے. بول پڑے ہو سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ. میرا سونا نبی فرمائندا ہے. اور تھوڑی توجہ ہوئے تو میں نبی دا فرمان سناؤں. عن نبی حریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من غشا فلیس منا او کما قال علیہ السلام. حضرت ابو حریرہ پاک فرمیندن کے فرمایا زہرا دے بابے نے جڑا ملاوٹ کر رہے او ساڈے وچوں ہے ہی کوئی نہ.
جنا ہاتھ چاہتا ہے ایک دفعہ پھر چاہو او ساڈے وچوں ہے ہی کوئی نہ جڑا ملاوٹ کرے او ساڈے وچوں ہے ہی کوئی نہ جڑا قبلہ دوائیاں وچ ملاوٹ کرے او حضور فرمیندن ساڈی امت وچوں ہے ہی کوئی نہ جڑا تقریر وچ ملاوٹ کرے حضور فرمیندن او وی ساڈے وچوں ہے کوئی نہ جڑا ساڈے منبر تے بیٹھ کے چپلیاں مار کے ٹر جاوے او ساڈے وچوں ہے کوئی نہ آقا فرمیندن ملاوٹی بندہ او ساڈی امت وچ ہے کوئی نہ جتنا بھی میرے بچے بیٹھے ہو بھاویں ڈپارٹمنٹل سٹور چلا رہے ہو بھاویں تساں دودھ دا کام کر رہے ہو اے حدیث سن کے دماغ وچ رکھو حضور فرمیندن جڑا ملاوٹ کرے او ساڈے وچوں ہے ہی کوئی ماشاءاللہ 1 2 3 4 5 لو جی میں دوسری حدیث بھی پہ پڑھ دا بچہ بھی عالم بھی بیٹھا ہے خطیب بھی بیٹھے ہو اس حدیث دا راوی ہے حضرت ابو ہریرہ آقا فرمیندن حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا قرآن تے ہاتھ رکھ کے پیا پڑھدا آقا فرمیندن من لم یرحم صغیرنا ولم یؤکر کبیرنا فلیس منا او کما قال علیہ السلام آقا فرمیندن جو ہمارے بڑوں کا ادب نہ کرے اور ہمارے چھوٹوں پر رحم نہ کرے وہ ہماری امت میں سے ہے ہی نہیں ہاں ماشاءاللہ بات ہے اگر مولانا صاحب نو یہ حدیث یاد آ جاوے ہاں نہ ہی نو پتہ لگے ہاں حسین کون ہے تے اصغر کون ہے من لم یرحم صغیرنا ولم اللہ قبول فرماوے جی من لم یرحم صغیرنا ولم یؤکر کبیرنا فلیس منا جو ہمارے بڑوں پر رحم نہ کرے جو ہمارے بڑوں کی ادب نہ کرے چھوٹوں پر رحم نہ کرے وہ ہم میں سے ہے ہی نہیں سمجھ آ گئی سمجھ جنہوں نے سمجھ آئی ادھر ہاتھ جاؤ میں بڑی جٹا کی گفتگو پیا کردہ من لم یرحم صغیرنا جڑا ساڑے چھوٹیاں تے رحم نہ کرے ولم یؤکر کبیرنا تے جڑے وڈے ہیں انہاں دی قدر نہ کرے فلیس منا او موجاں کرے او ساڑا امتی ہے ہی نہیں واہ وہ سنیاں تیرے ادب نو کمالے تیرے ادب نو میرا سلام ہے تو چھوٹیاں دی بھی قدر کرنا ہے تے وڈیاں دی بھی قدر کرنا ہے کیونکہ ساڑے بزرگ آکھ گئے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہی عین نور تیرا سب گھرانا نور کا وہ جڑا وڈیاں دا ادب نہ کرے اللہ اکبر واہ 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 سبحان اللہ باقی اے نہیں ہے پڑھے لکھے لوگ بیٹھے ہو کدھیں متن سمجھو حسین پانی دا محتاج تھا حسین کھانے کا محتاج تھا not never not absolutely خدا کی قسم وہ حسین نہ روٹی کا محتاج تھا نہ کپڑے کا محتاج تھا آصف میں کیویں پڑھا کئی بندے چبلیاں بھی مارتے ہیں ہمارا سینہ جلانے کی کوشش کرتے ہیں کہ حسین اقتدار کے لیے گیا تھا اقتدار دا او بھکھا ہوندا ہے جدے کول کرسی نہ ہوئے تے جدے نانے تے ایتل کرسی نازل ماشاءاللہ ماشاءاللہ سبحان اللہ جتنے کپڑے آلے ہیں تیرا موبائل بول رہے ہیں تو سبحان اللہ نہیں بھی آکھ رہے ہیں میرے حاجل قرآن آلے بھی سانو چیک چک کر کے ٹوڑ جان دینے دے بول دے کوئی نہیں جی میں ساڑے منہ میں جو کوئی بدبو آ رہی ہوئے سبحان اللہ میں آدھا کیا پیا جی میں آدھا کیا پیا وہ حسین اقتدار دا بکھا نہیں ہے اللہ پور چٹھا لے ہو اقتدار دا وہ بکھا ہوندہ ہے وہ جڑا ترس ہے کہ میں بھی گور میں تو جا کے بسکٹ کھاما ہا وہ حسین دا وہ ہے جو دے کھانے ہی ارشاد وہاں دے ہیں جی بیٹا تو ہاتھ نہ چاہمیا میں اگلا جملہ ہی نہ پڑھا وہ اقتدار کے بھوکے وہ ہوتے ہیں جو لنڈے کے کپڑے پہن کر کہتے ہم برینڈڈ پہنے ہوئے ہیں چائنا دی گھڑی پا کے میرج کلا بچ انجن کر کے بے دن او اقتدار دے بھوکے ہو دنو جن کے جوڑے ہی رب عرشوں سے بھیجتا ہے ماشاءاللہ
जिन्हां दे जोड़े भी रब अरशां तो भेजे उन्हां नूं इक़्तिदार दी केड़ी लोड़ है। सरदारे मोहतरम, इक़्तिदार का भूखा वो होता है जिसके पास मेरा बेटा सवारी ना हो, और यदि सवारी नाना रसूल होवे। माशाअल्लाह सुभान अल्लाह, सुभान अल्लाह जी, सुभान अल्लाह। फिर शौकत मौसम अच्छा है, कदर दा कसीदा लिखी वदे अज पढ़ी देने आसिफ भावे नाराज होवे ते भावे होवे राजी, असा पढ़ देने हैं। अरशा ते फरशां उते, अरशा ते फरशां उते हुकूमत हुसैन दिया, अरशा ते फरशां उते हुकूमत हुसैन दिया। हाथ नहीं वे चारे तोड़ा क्या मतलब है? मैं लंगर तुहानू दे देवना है, मेरा तो दिल है तुहानू वो लंगर ही ना मिले जेड़े गूंगे बैठे हो। अरशा ते फरशां उते हुकूमत हुसैन दिया, अरशा ते फरशां उते हुकूमत हुसैन दिया। रब दा रसूल जानदा है इज्जत हुसैन दिया, अरशा ते फरशां उते हुकूमत हुसैन दिया। रब दा रसूल जानदा है, रब दा रसूल जानदा है इज्जत हुसैन दिया, अरशा ते फरशां उते रेता विच तन रोलदा, दुख विच नहीं डोलदा। रब दा कुरान पढ़न लई जिस्म बगैर बोलदा, हर कारी तू वख है और तिलावत हुसैन दिया, अरशा ते फरशां उते हाथ बुलंद करके अरशा ते फरशां उते, अल्लाह करे तो मेडलिस्ट बने। अरशा ते फरशां उते हुकूमत हुसैन दिया, अरशा ते फरशां उते। मैं क्या दपिया जन्नत दा सुल्तान है, कसम है कुरान है, ए मैं नहीं आखदा नबी दा फरमान है। ओए जन्नता सारिया है और विरासत हुसैन दिया, अरशा ते फरशां उते हत्ता नु सलामत रखे, हाथ बुलंद करके अरशा ते फरशां उते हुकूमत हुसैन दिया, अरशा ते फरशां उते। हजूर लंगर बाज दिवाए पहले शेर सुन लो। मैं क्या दा पिया हुसैन दी पावर वेख, हुसैन दी पावर वेख। मैं क्या दा पिया घरों कदम चेंदा पिया, मस्जिद वेंदा पिया, पढ़ ले हदीस दोस्ता, नबी सजदा वधेंदा पिया। ओ सहाबा देखो आखण लगे और नज़ाकत हुसैन दिया, अरशा ते फरशां उते। खान मेरे बिल्कुल नाल होए बैठे, बल्कि मेरे तो ज्यादा जोर दा पढ़दे बैठे। अल्लाह इन्हां दी हयाती करे। अरशा ते फरशां उते हुकूमत हुसैन दिया, अरशा ते फरशां उते हुकूमत। तुसा सोना सुनदे बैठे हो जी, दिल करदा तुहाडा मैं मत्था चुम लवां। अरशा ते फरशां उते हुकूमत हुसैन दिया। इस शेर का मेरा दिल है, मैं उड्डी के पढ़ा मगर मेरे को लालीपुर चट्ठे वाले पर जो कोई नहीं। मैं क्या दा पिया मुजरिम नु होर कर देवे।
माशाअल्लाह तो विचों बोल पायो क्या बात है तुहाडी मोबाइल वाले आ छड़ मोबाइल नु मेरे वाल वेख स्टिकर भी लई बैठा है अल्लाह रंग लावी मेरे कोलो जिन भी हैं निरा आके स्टिकर ला के तूम तराट न कीती करो मैं मुल्तान तो हुसैन दा मिरासी तुहाडे लई आना मुजरम नु होर कर देवे साइल नु पुर कर दे वाह वाह सुभान अल्लाह माशाअल्लाह क्या कहने अल्लाह सुभान अल्लाह जी मैं क्या दा पिया मुजरम नो होर कर देवे साइल नु पुर कर देवे तोला दा बचड़ा सोना मिट्टी नु दूर कर देवे माशाअल्लाह सुभान अल्लाह ये बच्चा बड़ा सोना बेटा छोड़ता है अल्लाह दी हयाती करे मुजरम नु होर कर देवे साइल नु पुर कर देवे रसूल दा बचड़ा सोना मिट्टी नु दूर कर देवे ओ पहलोल जन्नत बांडे पहलोल जन्नत बांडे ओ सखावत हुसैन दिया अरशद फरे शाहते हुकूमत हुसैन दिया अरशद फरे शाहते वलम यरहम सगीरना वलम युअक्किर कबीरना जो हमारे बड़ों की इज्जत नहीं करता जो हमारे छोटों पर रहम नहीं करता वो हमारी उम्मत में से नहीं फले समझना भावें इथों वाले बैठे हो भावें इथों वाले बैठे हो अगर पीता है तो चंगिया मामा का दुध तो तुहानू मेरी गल शाट जरूर देगी मल्लम यरहम सगीरना वलम युअक्किर कबीरना जो हमारे बड़ों की इज्जत ना करे छोटों का प्यार करे वो हम में से नहीं है जेड़ा हुसैन दी कदर ना करे भाई क्या मैं आख्या ना तुम शाट लगेगी अगर विच दुध होया हलाली गल ही कोई नहीं जेड़ा हुसैन दी कदर ना करे जेदे वास्ते नबी सजदा लंबा करे सजदा लंबा करे ते नमाज दा सजदा लंबा हो जावे उसमें हुसैन आ जाए ते छोटी दे रहम ना करे लो जनाब मैं जिथे पहुंचना हा मैं पहुंच गया आंदा मैं बहुत पहले हाँ तो सजदा में दी सजया करो मेरे को मगरब की नमाज पढ़ा के ना मेरे को हुसैन हुसैन करामना शुरू कर दिया क्योंकि मैं अपना मौजू पढ़ा मैं तुहाडे को वर्ल्ड कप नहीं जीताना दा तुहाडे को मैं सिर्फ पाकां दे दुख पढ़ाना बेटा ये हदीस ना हो तो मैं गुजरे मल्लम यरहम सगीरना जो हमारे छोटों पर रहम ना करे ये 6 महीने का छोटा है या बड़ा है अल्लाह तो खैर करे मुहर्रम आया तो 10 महफिलों में गया तेरे को एक आंसू तेरा नहीं निकलिया तेरा दिल नहीं रोया तो तू खावन दी मशीन है तेरे विच सेंस है ही नहीं तेरे विच ह्यूमन ऑफ सेंस है ही नहीं सेंस ऑफ हुनर है ही नहीं तू साडे रोवन ते पाबंदियां लेना है ये गुजराती रहमतुल्लाह अलैह फरमाते हैं जब हुसैन शहीद होया बैतुल मुकद्दस रोंदा रह गया मौलाना नईमुद्दीन गुजराती लिख दें आसमान 40 दिन रोंदा रह गया बैतुल मुकद्दस जो जड़ा पत्थर चली गया उहदे विच खून निकलदा हुसैन तेरे गम में कायनात रोती है निकल के दिन रोता है चुप के रात रोती है सर मैं मेरा दिल है मैं थोड़े जे टाइम में 6 महीने के फौजी की शहादत सुना लेकिन मेरे नाल इको ताल्लुक रखो ज़हन करबला ले लो कान में चले जिक्र हुसैन जबान से नहीं किया जाता ये दिल से किया जाता है
یہ کان سے نہیں سنا جاتا، یہ ایمان سے سنا جاتا۔ سیکھاں اتے مکھن بچونا ڈاٹھا اوکھا کم ہے، بچڑے دے کے دین بچونا بیڑے مرشد حسین دا کم۔ سار 5 دن دا بچہ ہوئے نا، یہ چوزے تسا لائے انہاں دے پترانوں دے لے، وہ 4-5 دن بعد مر جان دیں، تے 5 دن 6 دن جڑا بچہ چوزا پالے نا تے بچہ مر جاوے چوزا۔ میں بچیاں نو سارا دن روندے ویکھیا ہے، لاؤ فتوہ انہاں دے بھی چوزے دے کیوں رو رہے ہو؟ میں مولا میرا بیٹا تو ہر سال سندے جوان ہویا بیٹھا، چٹی داڑھی کیتی بیٹھا ہے۔ میں مویشی منڈی تینوں کئی ایسے بندے بھی کھا سکتا جڑے 11 مہینے ایک بیل نو پال دن، جلے ویلے ویچ دن، یہ تو پیسے بھی لے رہے ہوں دن، دیندے بھی ہوں دن، روندے بھی کھڑے ہوں دن۔ وہ کیوں رونا ہے وعدے یار؟ میں انہوں حتہ نال وڈا کیتا ہے کہ جنہوں تو پالیں انہوں ویچ کے بھی رونا ہے۔ کدل اس حسین تو تپوچھ جڑا حتہ نال اکبر نو بھیجتا پیا ہے۔ کیا بات ہے دید، کیا بات ہے۔ اے او علی اصغر ہے، جتنے بے اولاد بیٹھے ہو، ہمیں ماما بیٹیاں سن رہی ہیں تھلے، جتنا بے اولاد بیٹھے ہو جی، میں آج منبر تے آکھرے ہیں دل نال بہے کے ذکر سنو اور پتر دی منت منو، انشاءاللہ اصغر دے صدقے اللہ تو انہوں آندھی محفل تک بچہ دے دے۔ تب دے دوپہرانوں میرے حسین نے اس ویلے اصغر چاہیا ہے جڑے ویلے اکبر دی لاش چاہ کے آئے۔ ہم صغیرنا ولم یوکر کبیرنا فلیسا منا، جو ہمارے بڑوں کی عزت نہیں کرتا، چھوٹوں پر رحم نہیں کرتا، فلیسا منا، ساڑھے بھی جو ہے کوئی نہیں۔ ایک کربلا وچ حسین چھوٹا چاہی کھڑا ہے۔ ہاں میرے بچوں کو یہ ہے آپ کا پاس حوصلہ، میں پڑھوں میں چاہیے میں قربان ہو جاواں ہتھاں تے چاہ کے تیرے بچے جیون حسین ٹردا کھڑدا رکدا جلے کربلا پہنچائے، کوئی یاد آئے حسین قرآن لے آیا ہے، کوئی یاد آئے تھک گیا ہے، کوئی یاد آئے ہاں بھائی ہاں عباس جیسا بھرا گیا، ایدی کمر دا زور مک گیا۔ ایک بندہ دائے حسین تو قرآن لے آیا ہے، حسین فرمیندہ ہے میں قرآن نہیں لے آیا، میں قاری قرآن لے آیا۔ سائیں حسین دی بات ہے، کوئی معمولی پرسنیلٹی دی گل نہ ہے، جلے آکھے میں حسین قرآن لے آیا، آدم دکھاتا صحیح کیڑا قرآن ہے۔ حسین علی اصغر دے چہرے تو نقاب لہایا، میرا پیارا بچہ ایویں اصغر نو بلند کیتا، کہہ کے مار کے آدم تیرا اکبر قرآن دا قاری، تیرا قاسم قرآن دا قاری، تیرا عباس قرآن دا قاری، تیرا اصغر کوئی کیویں قرآن دا قاری۔ حالی گل مکی ہے انہاں دی، اصغر ایویں بولے آئے جی میں 3 گھنٹے دا بچہ جریج دے سامنے بولے آئے، بولے آئے جی میں 3 ماہ دا بچہ زلیخا دے پنگھوڑے وچ بولے آئے، اچھے منہ قبلہ اچھی آواز نالا دا سچی ماں دا پترا نہ گھبراتا آکھی آئے میں قاری قرآن لے آیا، اے شک پہ کر دن تو میں نو بلند کر میں نو قرآن سنوے نا۔ وہ لوگوں پچھو علماء آل سنت تو خود فرماندن بختیار کاکی ماں دے پیٹ جو 15 سپارے پڑ گیا، حضرت خواجہ بختیار کاکی علیہ الرحمہ جڑا ماں دے پیٹ جو 15 پڑھ سکتا ہے، علی دا پوترہ بھی تو پڑھ سکتا ہے۔ وہ تولنا نبی دی آلو اے تیرے تلا بڑے وچ نہیں آدھے، بندے دا بچہ
بچہ بن ریت تل دیے ٹرالیاں دے اندر لکڑ تل دیے وڈے کنڈے تے سونا تل دائے سنار کل نبی دی آل کو تولنا تیرے دماغ چ نہیں آندے اے کون ہے جنو حسین بلند کیتی کھڑا ہے ادو اصغر قرآن پڑھیا ہے میں کیویں پڑھا میں پوچھدا ہاں مستورا تو دسو واسطہ پاک خدا دا تے دسو کتنا پانی پی سکدا ہے معصوم چھی مادا میری گل تواڈے نال نہیں جڑیاں بچیاں سن رہی ہیں حضور میں پوچھدا ہاں مستورا تو دسو واسطہ پاک خدا دا تے دسو کتنا پانی پی سکدا ہے او معصوم کو چھے بہدا ایک گھٹ پانی دے بدلے او کش گیا پتر زہرا دا اجا تو پوچھ دیں کی خرچہ ہویا او نواسا مصطفیٰ دا او جنہ دے خرچے آئے جی میں پڑھدا توڑے بچے جیویں لوگ زمین خرید کر دے کھٹیاں کھاون کی تھے وہ حسین زمین خرید کی تھی یار پتر کھاون کی تھے عباس نے مشکاں بھریاں ہن یار بازو کٹاون کی تھے شبیر نے سجدہ کیتا یار دین بچاون کی تھے وہ چلو سانو نہ بانو رومی کشمیر آخر آئی او شیخاں اتے مکھن بچاؤنا ڈاٹھا اوکھا کم میں بچڑے دے کے دین بچانا او میرے پیر حسین دا کم میں حضور ناصر سلطان حسین اصغر نو بلند کیتا ہے چلے اصغر دے منہ وچوں تیری جوانی ہوئے قرآن دی آواز نکلی ہے 28,000 پہ غیرتاں دے ہتھے وچوں تلواراں نکلن لگیاں شمر دا بدن زرد چہرہ سرد آدھے حرمولا اس بچے نو مہار اگر پڑھدا رہیا فوجی بھج جاسن اصغر علی دا پوترا جنگ جت ویسی ایک کمینہ کمانے چ تیر قبلہ کھچیا ہے آدھا میں متھے تے مارا آدھے ناہنا متن بچ جاوے پھر آدھے سینے تے مارا آدھے متن بچ جاوے میں کیویں ہس کے پڑھا میں آپ پوتری آلہ ہاں نواسی آلہ اور میں 1.5 سال ایک ہسپتال وچ ڈسپنسر بھی رہی ہوں جس بچے نو ٹیکا لگے ہاں تیری سونی آواز دی قسم ہے ماں دی کوک نکل دی آئی بابے جب مچھا تروے دیا ہر شرم نہیں آدھی ہوئے اصغر دا ذکر تے میری ہاں جناوے او میں پھر مداریا میں نبی دا میراسی تھا نہ ہویا او دی آل دا میراسی نہ ہویا او تیرے ہنجوں دی قسم جڑے روندے بیٹھے ہو اے میرا کمال نہیں وے توڑی ماں دے مقدس دودھ دا کمال ہے او ماما چنیاں ہوئے پتر تماشا نہیں پڑھا دے ناصر صحیح جڑے ویلے ایویں کمانے چ تیر رکھیا ہے آدھا کتھے مارا جلے گردن کے نظر پئی ہے مارن لگا ہے تے قرآن دی آواز نکلی ہے او دے ہاتھ وچوں چیما صاحبہ او کمان ڈگ پئی ہے تیر ڈھائے پیا ہے تیرے ہنجوں دی قسم بچہ میرا بس نہیں چلتا ورنہ میں تیرا متھا چوم لواں چلے تیر نکلی ہے میرا دے کیوں نہیں بھی مریندا آدھے کیویں مارا بچہ چھوٹا ہے تیر وڈا ہے بچہ دا وزن تھوڑا ہے اور تیر دا وزن زیادہ ہے کیویں مارا اونے
انہوں یارہ دا پتہ ہوتا ہے انہیں جیب وچوں شراب دی کپی کٹھی ہے ڈھکن کھول کے آدھا اشربو ہرمل شراب پی تو سہم گیا ہے انہیں شراب دے 3 گھٹ پیتے تو شرابی دے دماغ جڑی گل فٹ کر لو انہوں پتہ ہی نہیں ہوندا آدھے ہون مار انہیں کمان جو تیر رکھیا ایویں نشانہ کرن لگا آصف میں کیویں پڑھا 70 قدم دے فاصلے تے مار رباب خیمے دی تنابہ وچ ویکھ رہی ہے بی بی آواز دیتی ہے اصغر ہلی نا اصغر ہلنا نہیں متن تیرا تیر تیرے بابے حسین لگ جاوے میں بطول سین دی بہوا حسین وڈیاں شانہ والا ہے جلدی نہ کری ہلی نہ ورنہ میں تو معاف نہ کرے سا ماں دیکھ رہی ہے بیٹا تیر چل رہا ہے اجر بھی پوچھنا ہے حسین کون ہے نعرے حیدر دے لگے تا چڑ جانا ہے اور 10 حیدر دا بچہ کیا ہے سارا کچھ دین واسطے خرچ ہویا اور میں تا جان دا ایک فوجی شہید ہو جاوے اور دی قبر دے کھڑ کے کرنل سلوٹ مار دائے اور دے خاندان نو سلوٹ دے دن جنہیں دا ایک مر جاوے 10 میں نو جعفر تیار کے دا پتر ہاں علی کے دا پتر ہاں اور میں نو 10 حسن کے دا لال ہاں اور 10 حسین کے دا لال ہاں اور 10 غازی کے دا پتر ہاں اور 10 کے دیاں بہواں رول گئیاں اور 10 کے دیاں بیٹیاں یزید دے دربار وچ 9 گھنٹے کھڑیاں رہ اجلیو دربار موجود آیا دن فائزین ملتانوں ساتھ لیں دے او دربار اسی بنایا ہے جا کے دیکھ لے جتنا ناصر سلطان تیری بھوپی 9 گھنٹے کھڑی رہ گئی ہے تے یزید آدھا کتھے علی دی تھی بی بی آدھی موت ویدی میں زینب کو تیرے نال نہ بولنا پوندا میرے طرز کلام دے بولن کیتے میرا بابا رہ گیا لہندا اور جی میں نہ چاہیے میں زینب دا میرا غازی جیدہ ہوندا اور تو اتنا ہوندا ای ویلے اور میرے نا چاون دا مل پوندا اور انہاں بازاراں نو جا کے ویکھ اور جتھا 4 سال دی حسین دی دھی روندی ہے اور تو مر جاویں تا تیری بیٹی قبلہ روے تا ہر کوئی سہارے دیندا ہے رلی ہے تا علی دی نواز پوتی رلی ہے جڑی بابے دا سر پہ دی گئی ہے قرآن پڑھ دی گئی ہے اور میں کیویں پڑھا چھپ کے روانا لا اور تھوڑی محفل قبول ہے اتو آسمان تو پانی دو تھوڑی اکھاں دے آنسو ہیں مانگلا دعا اتو کمینے کمان چھکیا ہے اتو تیر نکلیا ہے آز بہو اوزن الالوزن ادو لگا ہے ادو نکلیا ہے حسین تیر چھکن لگن سوچے نے اصغر نوے کھاں اتھے تو سینہ بولے اور موبیلہ نال بولانا لے ہو ٹکے دی فیس بک جس کمنٹس پاس کرنا لے ہو اتھے کمنٹس پاس نہ کرو درہ اپنے آپ نو پاس کرواؤ اتو جلے تیر چھکن لگا ہے اصغر مسکرا کے آدھا ہے بابا نراز تھا کوئی نہیں اللہ اکبر بابا نراز تا کوئی نہیں میں قربان ہو جاواں میرے حسین تیر کھچی آئے علی اصغر نو ایویں جا کے واپس آ گئے ٹر دے آصف مرتضی یہ جملے حاجی ریاض واسطے بھی پڑھنا او میں کیویں پڑھاں جڑے ویلے حسین خیمیاں
دنیا دے سامنے آیا ہے. ناصر سلطان سی سوچے نے میں رباب دے خیمے نہیں ویندا, میں زینب دے خیمے نہیں ویندا, اپنے خیمے گئے. دل وچ خیال کیتا حسین تیری شہادت دے بعد انہاں گھوڑے دوڑاونے کہ اصغر کتھے زخم برداشت کرے سی, گھوڑے دے پاؤں برداشت کرے سی, ایدی قبر چا بنا. حسین اتھے رکھی آئے اصغر قبر بناون شروع کی تینے. اتنی دیر جو خیمے وچ ایک 4.25 سال دی بچی آئی ہے. 4 بندے نو پتہ لگا ہے جنہ دی آواز میرے کن تک آئی ہے. دل نال بولو تاکہ حسین تک تمہاری آواز جاوے. حالی بچی آئی ہے, او بچی آئی ہے جڑی بابے دے سینے تے سمدی آئی. او بچی آئی ہے میرا پیارا بیٹا جڑی علی اصغر دا جھولا جھولے دی آئی ہے. آدھی بابا تسا اصغر نو بھی نال سنبھائی بیٹھے ہو, تسا مٹی ہٹا رہے ہو. 2 کام نہ کرو, تھکے ہوئے ہو, یا اصغر مینوں دیو یا مٹی ہٹاؤ. فرمایا تو اصغر چال ہے. ناصر سہی یہ جملہ جی میں پڑھاں, بی بی کمب دے ہتھا نال میں اصغر نو چایا. حسین فرمے دن سکینہ تیرے ہاتھ کیوں کمب رہے ہیں؟ آدھی ابا میرے بھرا دی عادت پانی پی کے سووے دائے, بھامے تک پانی پلایا ہے سو گیا ہے. تین دنہ دا جگراتا ہے میرے بھرانو میں چاہ رہی ہاں میرے ویر دی نیندر نہ اکھڑ جاوے. حسین بہاگ ایمیں قبر بڑھائی ہے, بھیڑ لوریاں بیٹھی دی ہے, اور زندہ بھرانے نو بھیڑی لوریاں دے دیا ہے. سکینہ شہید ہو بھران لوری دے دی بیٹھی ہے, ادھا لوری دے رہی ہے, ادھا قبر بنی ہے. حسین فرمیندہ ہے بیٹی سکینہ اصغر دا آخری دفعہ منہ تو بیک اور جڑے ویلے چہرے تو نقاب لہایا تسی سب تو پہلے محفل جائے ہو دعا پیا کرے نا. جلے انہیں چہرے تو نقاب لہایا آدھی بابا اصغر تا مسکران دا پہ آئے, اصغر دا تا چہرہ مسکرا رہے ہے. بھامے کئی رج کے پانی پلایا ہے. فرمایا دیکھ لائے جلے انہیں ویدی ہے تیری جوانی دی قسم گردن تے نظر پئی ہے. ہکو جملہ علایا ہے آدھی بابا میرے اصغر دے قاتل دی اپنی اولاد کوئی نہ آئی, کوئی اپنی ہویا میرے اصغر نو چھوٹا تیر مارے ایتا بڑا تیر ہے جڑا میرے اصغر نو لگے آئے. او میری ماما جنہاں سن رہی ہوں بی بی آدھی حوصلے نال سنائے, بی بی آدھی اے میرا لجبال بابا اتنا تا میرے بھرانے دودھ بھی نہیں پیتا مادا جتنا وڈا تیر کھا لیا. حسین فرمے دن اصغر میں نو چدے حتیٰ تے اصغر رکھی آئے جڑے ویلے زمین کربلا وچ لحد وچ اتاریے نے زمین کمبن لگیے, زمین کمبیے. حسین زمین نو آدائے کمب دی کیوں ہے تائیں آکھیا میرے وچ ڈیرے نہ لا, میں تقدیر ہاں, میں چنا گھبرا 10 محرم ہومن دے میں شبیر ہاں. تائیں آکھیا میرے وچ طوفان ہے, میں چنا گھبرا میرے کول 6 مہینے دا نادان ہے, میرے کول 18 سال دا جوان ہے. تائیں آکھیا ٹر جا میرے وچ درخت کوئی نہیں پیاس ہے, میں آکھیا نہ گھبرا میرے کول المال غازی عباس ہے. تائیں آکھیا ڈر جا میرے وچ اندھیرا ہے, میں آکھیا نہ گھبرا میرے کول یتیم قاسم دا سہرا ہے. تائیں آکھیا ڈر جا میں تباہی وچ بدنام ہاں, میں آکھیا نہ گھبرا میں امام ابن امام ہاں. تو کربل ہیں میں سید ہاں.
کیا بات ہے تواڈے آنسواں نو سلام صحیح اللہ تواڈی خیر کرے اللہ ریاکاری تو پاک پڑھن دی توفیق دے وے او میں صدقے ہوواں تو کربل ہئی میں سید ہاں میں کر جاگا پرواز میرا اجڑن وسن خالق دے ایک راز وچوں کوئی راز میں پاک نبی دا نواسا ہاں مینوں اپنے کول تے ناز مینوں ویکھ کے ملک الموت نعرہ لے سی کہ حسین زندہ باد وَيَوْمَ يَعَدُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا اللہ فرمائندہ 19واں پارہ ہے اللہ فرمائندہ کچھ لوگ اپنے ہاتھ کاٹ جائیں گے کھا کھا کے کہیں گے ہائے ہائے ہم رسول کا حکم مانتے او بھائی ہم اگر حسین کا ذکر کر رہے ہیں ہم تو نبی کا حکم مان رہے ہیں ہم اس کے ذکر میں رو رہے ہیں او شہادت کے بعد رو رہے ہیں حضور تو اس کی شہادت سے پہلے گود میں بٹھا کے رویا کرتا تھا اس کی ہمت پر علی شیر خدا کو ناد ہے اس نواسے پر محمد مصطفیٰ کو ناد ہے سجدے تو سب نے کیے اس کا نیا انداز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناد